آرام نال، نہ، نہ لالا، آرام نال، بالکل آرام نال۔ رکی ہے، ولا بارش آ ڳئی ہے، ادھے گھنٹے بعد ولا شروع تھی ڳئی ہے۔ ہݨ سپیڈ نال چلدا پیا۔ ہٹا، ہٹا ایکوں۔ ہٹا۔ شانو خان بے ہوش ہے۔ موٹر چلا ݙتی ہے اسے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد، تساں ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ بارش زور دی وسدی کھڑی ہے، ٹائم تقریباً تھیندا پئے 2:30 دا، 2 وڄ کے تے 30 منٹ۔ بارش شروع ہے، انہاں دے بجلی the fault آ ڳیا، کوئی بریکر چیک تھیندا پیا ہے تے کرنٹ کائنی، او چیک کیتے سے، پینل چیک کیتے سے تے ݙیہدے انہاں دا مزید مسئلہ حل کرینے ہیں۔ تے گھر پاݨی ٻہوں فل تار ہے، اتھاں کری موٹر بݨا کے تے لا آئے ہیں۔ موٹر چلدی پئی ہے تے اتوں بارش وی وسدی پئی ہے۔ اے ہے کہ جتنا پاݨی نکلدا پیا اتنا پاݨی آندا پیا اݙوں۔ باقی اللہ خیر کرے۔ بارش سارے ݙیہاڑ دی وقفے وقفے نال شروع ہے، ساری ݙیہاڑ دی ٻہوں زور دی بارش ہے۔ تے جنہیں جنہیں ساݙے چینل کوں حالی تک سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب چا کرو۔ لا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ جی فل ماحول بݨیا کھڑے، فل چل ماحول بݨیا کھڑے، چیک کرو۔ بچی آندی ہے، پتہ ہی ہے بھائی۔ کیا تھا ہے؟ نومی بھائی، نومی بھائی، او تو یو پی ایس والے آن کر، بورڈ یو پی ایس والا آن کر۔ جیڑھا یو پی ایس بلب ہے، او نیچے لیا۔ چل ڳئی ہے۔ اچھا بھائی، اے سٹار کی کرنا کھڑے پئے تھا دوست۔ اوکے تھی ڳیا ہݨ۔ سوئچ دا رولا ہے، سوئچ سپارک کرنا۔ سوئچ سپارک نہیں، سوئچ پٹھا لڳا کھڑا ہے۔ سوئچ کہیں کڈھے۔ نہیں، وہ سپارک ہی، میں پٹھا نہیں لا کے چیک، دیوالی نہیں بجا بندہ۔ انہیں تو زیادہ مسئلہ کیا نہیں، کیونکہ انہیں نے ای سوئچ کوں نا، اے یو پی ایس والے سوئچ کوں، ایکوں کڈھ کے پٹھا لائے نے۔ اگر پٹھا لاؤ نا، مطلب بجلی میں تھیندی ہے۔ تے سوئچ پٹھا لڳا کھڑا ہے، باقی سارا فالٹ انہاں دا اوکے ہے۔ تے پینل وغیرہ بند کر والا ہے۔ میں سمجھا، میں 108 بریکر چیک کرنا ہے۔ اوکے ہو ڳیا نومی بھائی۔ اوکے۔ اجازت، ہݨ بارش مٹھی تھی وے تاں اساں ولا ونڄوں۔ ٹھیک ہے۔ اے کدے روج؟ روجا؟ نومی بھائی میرے گھر جُل کے دا حال ݙیکھ، او اتھاں دا ویڈیو زوم تھیوݨ پئی ویندی اپݨے آپ۔ موٹر لڳی پئی، کج سٹیا سے تے کیونکہ بارش وسدی پئی ہے نا، بھی پُس نہ ونڄے۔ پئی بچی ہے، ایکوں ولا چلینے دوبارہ ہݨ۔ دوبارہ چلینے ایکوں۔ ݙیکھو دریا فل تھی ڳیا سارا۔ ولے شکر ہے جو پہلے چلا گھدی سے، گھنٹہ ݙیڈھ پہلے چلی ہے، گھنٹہ ݙیڈھ چلی ہے تے پہلے اتے صحن سارا فل تھی ڳیا۔ ہݨ اے ولدا تلے والا پاݨی جیڑھا ہے، اے والا تلے والا چا کے اتے سٹینے، اے والا نالی کنے پار نکل ویسی پرتے زمین والے پاسے۔ دھپ وی نکل آئی ہے، چیک کرو تساں۔ واہ، بدل وی بݨے ودن، دھپ وی نکل آئی ہے۔ گھنو پاؤ پاݨی۔ موٹر چلا ݙتی ہے سے۔ تو کیونکہ موسم وی دھپ نکل آئی، بدل تاں بݨے ودن، لیکن دھپ نکل آئی ہے۔ بائیں دا پاݨی میں آندے ہیں، اتنا گھٹ تھیوݨ پئے ڳئے بارش دی وجہ توں۔ لائی کھڑے ہیں ادھو موٹر۔ ہاں، تہاݙے پائپ ہے۔ اتھوں ای نالی چوں آ کے ای نالی ویندا پئے، چھوٹی نالی اچ۔ ایݙے نکل ویسی، نالی کنے ٻاہر نکل ویسی۔ میں نے ٻاہروں نالی کوں ݙیہدے ہیں۔ جی ادو کیا آہدا پیا میں؟ ݙیکھ توں دریا فل تھیا کھڑے، ݙیکھ چھلیاں بݨا کے سڄی بھائی، ڳالھ ہی کیا نہیں، ݙیکھ۔ ہاں، کشتی ݙیکھ، فل ہے کیا نہیں؟ ہاں، ماحول بݨائی کھڑے بابا، ٻیا تاں کیا ہووے۔ پاݨی تے موٹر دا پاݨی ݙیکھ توں۔ پاݨی ݙاڈھا ہے۔ اے پاݨی دا ہے جت کر اساں موٹر کوں رکھی ودے ہیں۔ ہاں، تے نہ مولوی شفیق کوں ویچ نہ ݙیوں ہا۔ ہاں، مولوی کوں تاں ویچ ݙیوں ہا۔ ڄلدے ہیں ٻاہروں، ݙیہدے ہیں پاݨی نالی اچ کیویں چلدا پیا تے نالی کھٹݨی ہوئی ہے نالی۔ ڳلی اچ جیڑھا پاݨی نکلدا پیا۔ ایݙو ڳلی فل ہے پاݨی نال۔ شانو خان بے ہوش ہے۔ ہاں۔ موٹر نال۔ ہٹا بھی ہے۔ پاݨی ݙیکھو۔ چوکھا وینا بھائی۔ ہٹا، ہٹا ایکوں۔ ہٹا۔ پاݨی صحیح تاں ویندا پیا، ٻئیں کنوں کیا ونڄے۔ اݙو ݙیہدے ہیں کیویں نکلدا پیا۔ اتوں ولا رکھ نو۔ ݙو تاں پاݨی اتوں ولا رکھ نو۔ اتوں ولا رکھ۔ ݙو تاں کیویں نالی صاف کر ݙتی سے۔ پاݨی ہݨ سپیڈ نال چلدا پیا۔ ایݙو ایݙو ایویں سپیڈ نال چلدا پیا۔ او سامݨے بارش دی وجہ توں دیوار ڈھہہ ڳئی ہے۔ بند کر کے اتوں ٹردا پیا۔ بارش رکی ہے، ولا بارش آ ڳئی ہے، ادھے گھنٹے بعد ولا شروع تھی ڳئی ہے۔ پہلے سے بارش رک ڳئی ہے، پاݨی وغیرہ موٹر لا کے پاݨی شاݨی کڈھ گھدے، پاݨی کلیئر تھی ڳیا سارا اوں جگہ تے۔ ہݨ بدل ولا بݨے ودے، ݙیکھو کیا تھیندا ہے۔ تو ٹپے آؤں والے ادھا گھنٹہ بارش رکی ہے، ادھے گھنٹے بعد ولا شروع تھی ڳئی ہے۔ ادھے گھنٹے بعد ولا شروع تھئی ہے، 40 منٹ بارش وسدی رہ ڳئی ہے۔ اوئے دھیان کریں، آرام نال، نہ، نہ، لالا، آرام نال، بالکل آرام نال، کپڑے نہ ڳالیں بس، تیری مہربانی۔ تقریباً 45 توں 50 منٹ بارش شروع تھئی ہے۔ سارا دریا لڳ ڳیا، گھر والا پاݨی جیڑھا میں سارا کڈھ کے آیا، او سارا ولا اونویں ہݨ اونویں تھیا کھڑا ہوسی، بھریا کھڑا ہوسی۔ پہلے میں بالکل خالی کر کے آیا۔ بدل حالی وی بݨے ودن۔ اے ݙیکھو، فل بدل ہن۔ اللہ پاک کرم کرے، نہیں تاں ساکوں تاں ایہو بارشی پاݨی ٻݙیندے۔ اڄ ساری ݙیہاڑ بارش رہ ڳئی، ساری ݙیہاڑ۔ ادھا گھنٹہ اگر وقفہ ݙیندی بارش، تاں اوندے بعد ولا گھنٹہ ݙیڈھ ولا بارش آ ویندی ہے، ولا ادھا گھنٹہ وقفہ ݙیندی، ولا گھنٹے بعد ولا بارش آ ویندی ہے۔ ساری ݙیہاڑ بارش وچ گزری ہے۔ اݙوں اڄ کم، بارش ساری ݙیہاڑ رہ ڳئی، کم کوئی نہیں تھیا۔ ہک تاں موٹر کول نہیں، او نہیں ملی، پھر پھر کے والا ہے۔ ݙوجھا جیڑھا نا، اے گھر دا پیٹر ہے، اے والا، اے خراب تھیا پیا ہئی۔ ایکوں بݨواوݨا ہئی، اڄ بارش دی وجہ توں ایکوں نہیں سے بݨوا سڳے۔ تے کل ایکوں بݨویسوں، سیٹنگ کرویسوں ایندی۔ اتھائیں ویڈیو دا اینڈ کرینے۔ امید کرینے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔